جی، یک رندے پدا وش اتکے۔ ڈاکٹر شبیر احمد لہڑی گوں ما ساڑی انت تو بانک شدری ہوت۔ ڈاکٹر گوں تو ہیں کہ تو پی ایم ڈی سی صدر بوتگے، ضرور یک بلائیں ادارہ کہ پورے پاکستان سطح تو زالبولانی ایجوکیشن حوالہ چے کار بوتا۔ و دومی دگہ یک سوال ایشی گوں ریلیٹڈ کہ مئے جنک یا وا کم عمری مات و پت سور دیانی وانگ نہ بی، یا وا کورس کنا، یا ایم بی بی ایس کنا، یا یک شعبہ یا وانا، انو بلکہ آئی مرد، آئی لوگ واجہ، آئی پت سپورٹ کنا، بلے اوورآل پدا ایجوکیشن یل دیاں، وتی لوگ ذمہ داری زوراں، ہائر ایجوکیشن مگا نہ روگا، مطلب کم ریشو روگے۔ تو مجبور تو ایک بابت تو بالکل زبردست تئی سوال بوتا۔ ما کسے 2016 پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کونسل الیکٹڈ پریزیڈنٹ بوتا۔ جی۔ اور I was the first that from Balochistan who was elected as a president of Pakistan Medical and Dental Council. ایک اس طرح اسٹیچوٹری باڈی ہے، ٹوٹل میڈیکل ایجوکیشن اور ہیلتھ کیئر سسٹم ہے ود ان the country. ہما ٹائم ما کہ استے یک بلاہیں مزنیں کار کتا بلوچستان اسٹوڈنٹ واسطہ۔ ما کہ استے تقریباً 150 سیٹ درا پاکستان میڈیکل کالج آ کہ این ڈی اے یا کہ استے، سوری، ڈاؤ اے یا کہ استے کنگ ایڈورڈ اے یا خیبر اے، بلوچستان ءِ واسطہ ہمیشہ کہ ہائر ایجوکیشن نیمگا ہما ہائر ایجوکیشن فنڈڈ۔ ہما ٹائم ہما بوتا یک سنگت رفیق بلوچ، رفیق زہری، آ پی ایچ ڈی کرتا امریکہ، اللہ کسے جنت نصیب کا۔ آ ایچ ای سی بوتا، گوشے کہ ایچ ای سی چیئرمین تئی کسے سنگت ہم استے، تو بلوچستان واسطہ یک کارے کن۔ جی۔ پدا کسے ما اے کسے 150 سیٹ بلوچستان کسے کینڈیڈیٹ واسطہ اور انو ہم اچھا لگے، 2016، انو کسے 2026 سے 10 سال بوتا۔ ہر سال ہمیں کسے تقریباً 150 کسے بچک یا جنک کسے ٹوٹل پاکستان کسے ہم ایم بی بی ایس اور بی ڈی ایس کت۔ ہما ٹائم رفیق صاحب کسے بیچارہ بالکل قدر ہمدرد بوتا۔ آ منا گوشتا کہ تو یک میڈیکل کالج جوڑ کتا۔ پرچے کہ یک میڈیکل کالج انیشیل کسے سیٹ کسے آ 100 ہے۔ اور آ گوشتا کہ تئی تربت ءَ 50، تئی کسے خضدار میڈیکل کالج ءَ 50، تئی لولائی میڈیکل کالج ءَ 50۔ اے 150 سیٹ ءَ ترا معلوم ہے چہ خرچہ بوتا؟ ہاں۔ من گوشت منا معلوم ہے کہ ارباں روپیز۔ تو کہ اے کارا کتا، اے کسے بلوچستان تئی احسان مند ہے، ما گوشتا نا، ما بلوچستان احسان مند، ما اے داتا۔ کم از کم اے یک ریکارڈ ہے کہ بھائی اے کسے وتی مردمانی واسطہ اور مرد کسے اے کارے کتا۔ دومی کہ تئی سوال بوتا کہ اے جنک کسے پدا کسے میڈیکل ایجوکیشن ہے، ایم بی بی ایس کتا، میجارٹی کسے یل دے۔ ہاں، ما اے نہ گوشاں کہ میجارٹی، بالکل اے فیکٹ ہے، پرچہ کہ ہمیں سوسائٹی ہمیں وڑے کہ تو ڈاکٹر بی، تو ڈی سی بی، تو کمشنر بی، تو جنین تئی کسے لوگ ریسپانسبلٹی تئی ہے کہ بھائی بچک کے ریسپانسبلٹی تو پدا کسے ہمیں جوائنٹ فیملی سسٹم ہے، ماس ذمہ داری تئی ہے، پس ذمہ داری تئی ہے، تو زیادہ تر کسے اے کسے غلط، صحیح ٹرینڈ نہ ہے۔ مارا ریکویسٹ کرنگا کہ نہ، آئی کسے پتے، آئی کسے ماسے، آئی کسے ہسبینڈ، آ کسے کنٹریبیوٹ کن۔ آ کنٹریبیوٹ کن، وتی ریسپانسبلٹی شیئر کن۔ اور باید ایک اما کسے یک ڈاکٹر کہ جوڑ بی، ڈاکٹر ترا معلوم ہے، آئی خرچہ سمپل ایم بی بی ایس 1 کروڑ روپے پاکستانی، 1 کروڑ روپے۔ اگر آئی کسے، ہمیں کسے پبلک منی ہے کہ 1 کروڑ تو آئی خرچہ بکا، اور پدا کسے یل دے، پدا اے کسے آئی واسطہ ہم شر نہیں، ہمیں گورنمنٹ واسطہ ہم شر نہیں ہے، ہمیں سوسائٹی واسطہ ہم شر نہیں۔ تو ما یہ ریکویسٹ کرا آئی ہسبینڈ، آئی کسے باقی رشتہ دار کہ بھائی کنٹریبیوٹ کن۔ یہ ضرور نہیں کہ بچک کے ذمہ داری صرف اور صرف کسے ماسیں، پس ہم ذمہ داری ہے۔ ٹھیک ہے نا؟ آئی کسے پدا کسے میں جوائنٹ فیملی سسٹم ہے، اے کسے آئی یک بینیفٹ ہے، مزنیں بینیفٹ ہے کہ آئی ٹائم ملی کہ چلو بھائی ما کسے وتی کارا کنا، ما معاشرے واسطہ یک کسے پازیٹیو کار۔ انون تو تربت، ما دوبارہ ما گوشاں، ڈاکٹر مالک صاحب ما بالکل تعریف کناں کہ آ کستیں میڈیکل کالج، بلا میڈیکل کالج جوڑ کتگ۔ آ ٹیچنگ ہاسپٹل جوڑ کتگ۔ تئی کستیں انون کستیں آ دا، ما گوشاں، یک ٹرمے، کستیں مدر چائلڈ کس میٹرنٹی ریشو کس بالکل لیس بوتگ۔ انوں کس آدا تئی گائناکالوجسٹ ہم استے، آدا تئی کارڈیالوجسٹ ہم استے، ہر کس اسپیشلٹی مردم استے۔ تو ترا معلوم ہے کہ پیش آ کس تربت اور کس کوئٹہ یا تربت کراچی فاصلہ 24 گھنٹہ ڈرائیونگ، ٹھیک ہے نا؟ انوں کسے حالات چینج ہیں، آدا کسے ہر اسپیشلٹی سرجن ہم استے، کارڈیالوجسٹ ہم استے، گائناکالوجسٹ ہم استے، تو اے کسے مزنیں کنٹریبیوشن ہے۔ اور اما کسے اے لوٹیں کہ اے چیز کسے گوادر توکا بھی، اے چیز ژوب توکا بھی، اے چیز لولائی توکا بھی، اے چیز کسے تئی پنجگور توکا بھی، اے کسے مزنیں کنٹریبیوشن ہے ٹورڈ سوسائٹی۔ باز جوان۔ لازم ہر کسی وتی کردارے، کجام بھی شعبہ کارے کاں، آ کار لازم مانارگ بھی، یاد کنگ بھی، باید ایں۔ لیڈرانی مستریں ذمہ داری کہ آ وتی علاقہ واسطہ میڈیکل ایجوکیشن بھی یا جنرل ایجوکیشن بھی تو آئی واسطہ کار بکناں۔ شرفدار اشکنوکاں، شمئے مہرت کہ آہاں مارا فون کتا، مئے مجلس تعریف و توصیف کتا، محمد ناصر، نذیر احمد، محمد لطیف، ریحانہ خان بکر آچی، حامد علی ابڑو، عبداللطیف، عبدالغفور قیصر، غلام حیدر، محمد حفیظ الرحمن، عبدالغفار، خلیل الرحمن، علی الرحمن، منظور احمد کاکڑ، سیٹلائٹ ٹاؤن آچی، او شمئے لک منت، ہمے وڑا لطیف اللہ شاہوانی ءَ ہم پروگرام ءِ توصیف و ستا کرتا و شمارا سلام کرتا سر۔ وعلیکم السلام۔ محمد ناصر چہ کوئٹہ جوانیں پروگرام کنگ ءِ واسطہ محمد سلیم و کلیم اللہ ءِ توصیف و ستا کرتا۔ محمد ناصر، غلام مرتضی، عباس، بیہن کمار، مکیش کمار، نادر شاہ، سعید الطاف، شمئے درستانی منت۔ جی شدری، انچو کہ ایجوکیشن ءِ حوالہ گپ بوگا ایں کہ فیلڈ باز ءَ نا، ہر شعبہ زندگی توکا کار کنگ ءِ ضرورت است ایں، باید ایں جنک اے نیمگا بیاں، وانگ ءِ حوالہ، یوتھ ءِ حوالہ، تو ورنا خاص کر مرچیگیں ورنا کمپیٹیٹیو ایگزام ءِ تیاری ءَ کنگا ہم، ڈیجیٹل دور ایں، آرٹیفیشل دور ایں، تو اے دورا لیکچر گوش دارگ ڈنی چچو فائدہ مند ایں کہ مردم جوانیں چیزاں چی فائدہ چست بکن۔ جی۔ سر، کوسچن تی شریں کوسچن یا، کہ مرچیگیں ڈیجیٹل دورا یا انٹرنیٹ دورا چچو فائدہ چست کنگ ضرورت است؟ سر، آئی چی ساری، ما ہمیں سیدھا مطلب پشتا کمر ہمیں ایجوکیشن حسابا گپ جیں کہ مطلب میں انو، مطلب ایجوکیشن جو جنینانی، مطلب سک پشتے۔ مطلب ایشیں کہ منی یک گونڈوی کہ من لوگیا ما آئی را توار کو، آئی را جست پرس کو کہ تو مطلب صبح سر جو ترگا ہے تو اسکول نہ روئے، نہ کوئٹہ گپے، زکیں گپے۔ تو اسکول زانا نہ روئے، گوشی من اسکول نہ روئی، من تئی برات، منی برات درس اسکول ہاں، تو چی اسکول نہ روئے؟ گوشی من اسکول نہ روئی کہ چیا کہ منا پت الاؤ نہ کا۔ پد ما اے ماتے کہ ما حال احوال کو تو چکانا چی اسکول را نہ دیک، مزنیں 6، 7 سال گونڈواں شو اسکول را دیشانا۔ گوشی ما وتی پیسہاں جنکانی سرا انویسٹ بکناں، سور کناں، نہ مرد با۔ مطلب وتی ہسبینڈ لوگا روانتی، مطلب میں ایجوکیشن ءَ جنین ءِ واسطہ فائدہ، جنین ءَ ہچ فائدہ نیستی۔ و پدا ورلڈ بینک ءَ بھی تو چا گوشتا 129 ملین جو مطلب اچھا، یہ روایت انگا ہستے کہ جنک کمے واسطہ تعلیم کے دگرے جن بھی ہو۔ ایمان، من اشکنگا من دیما زکی واقعہ انسیڈنٹ ہی مطلب اشکنگا۔ مطلب 129 ملین جو ویمن آ، مطلب اسکول نہ روگا ہاں۔ آئے تو کہ پرائمری، مطلب پرائمری تو سیکٹر بھی کت کنے تو کالج لیول بھی تو کت کنے۔ مطلب اگر ریمیننگ جو ہم چینا ڈیوائیڈ مردم کا۔ نو مطلب ایشیں کہ نو تو ڈیجیٹل کوسچن تو ڈیجیٹل حساب آئیں۔ کہ مرچی کے دورا فائدہ چست کنے کے سہولت باز ہے۔ بلے ورنہ میوزک، گانا، گوشدار، انٹرٹینمنٹ، بلے علمی چیز، اکیڈمک چیز نیمگا نہ روا۔ بچا، مطلب، ہما چیزا کہ لطف بھی نہ گانا ہی، جیسے کہ میوزک ہی، مردم انجوائے کا۔ وانگ کموکیا ٹف ہیں، سخت ہیں، مرد گونڈوانی واسطہ، مزین ینگ جنریشن واسطہ کہ وانگ نیما سا کم رواں، بلے مطلب، انٹرنیٹ وغیرہ ایشاں، مطلب، سخت خراب یوز کنا۔ شری نیمگا، شری نیمگا یوز بکنا، گڑا مطلب باز سکسیسفل بنتے۔ انو باز ہر چیز ایزی ہیں، ہر چیز مطلب تو ایسے پٹے، تو ٹاپک پٹے، ساری آ نبوت ہے چیز۔ نو ہر چیز مطلب دیما تھی، پیس آف کیک کی تو ہر چیز دیما بھی، ریڈی بھی۔ بلے مردم لتیں فائدہ چست کنگا، لتیں چست کنگا۔